Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Pour communiquer en français de la 5e année d'enseignement primaire. Donc aujourd'hui, nous avons une évaluation et consolidation en lexique et en production de l'écrit dans la page 42. Donc on va commencer par le lexique. La première question, je complète la liste des 26 lettres de l'alphabet. L'alphabet, bien sûr, contient 26 lettres. Il y a des faragats, des trous qu'on va compléter par les lettres de l'alphabet. Donc, il y a A, donc B, C, D, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V, W, X, Y, Z. Donc voilà pour la question. علاش هنايا كيعطيو هذا l'exercice لأن l'alphabet هي اللي كتعطينا pour classer les mots dans un dictionnaire. C'est la raison pour laquelle كيعطيونا أننا خصنا نكونوا ضابطين l'alphabet. La deuxième question, je classe les verbes suivants par ordre alphabétique. إذن هاد لي مو باش نرتبوهم اون اوردر الفابيتيك. إذن شنو خصنا نشوفو؟ خصنا نشوفو لا بروميير لتر. دونك غادي نشوفو لا بروميير لتر. دونك عندنا لا بروميير لتر هنا او، لا بروميير لتر هنا سي، لا بروميير لتر تي، لا بروميير لتر ام. دونك هنايا غادي نرجع للالفاب. شكون هي في هاد لي لتر الاولى في هاد الترتيب؟ بيان سور سي سي. إذن هادي هي الاول. إذن هاد لو مو هو الاول في الترتيب ديال الالفابي سون تونيغ كونط الباقي ديال لي لتر. اللي كيهم الترتيب كيتحسن في لا بروميير لتر، الا ما تحسنش كندوزو لا دوزيام لتر ايتترا. دونك كومبليتي هو لو مو الاول. دونك احنا رتبنا كومبليتي. غادي ندوزو شكون لا هو اللي كيجي في الترتيب او ولا تي ولا ام؟ بيان سور او. دونك ا بي سي دي. دونك كتجي اذا شفنا بان سي دابا جات او، عاد غادي تجي من بعدها ام، عاد غادي تجي من بعدها تي. اذا هذا الترتيب اللي هو بالنسبه للالفابي هنايا هو اللي كنرتبوا به لي مو. دونك كومبليتي، اونسينيي، ثم ماتر، ثم تيرميني. دونك هذا هو الترتيب selon l'ordre alphabétique. D'abord la question, je cherche 3 mots qui commencent par la lettre T et je les classe en ordre alphabétique. إذا غنقلب على 3 ديال لي مو وغادي نحطوهم هنا ونرتبوهم. دونك مثلا غناخدو التكست. دونك c'est un mot qui commence par T. ثم عندنا table. C'est un mot qui commence par T. وعندنا مثلا travail. C'est un mot qui commence par T. هنايا شنو الجديد؟ هو انه عندنا لا بروميير لتر بحال ما نقدروش نرتبو بار لا بروميير لتر. دونك لا بروميير لتر عندنا سي لا ميم شوز. دونك شنو خصنا نديرو؟ خصنا ندوزو لا دوزيام لتر. لا دوزيام لتر هي اللي تعطينا الترتيب. هنا عندنا لا دوزيام لتر سي ار، هنا لا دوزيام لتر سي ا، وهنا لا دوزيام لتر سي او. اذا شكون اللي كيجي في الترتيب الاول؟ سي ا، لان ا هي لا بروميير لتر اون اوردر الفابيتيك. دونك تابل، وبالتالي تابل غتجي هي الاولى. ثم شكون غادي تجي؟ او ولا ار؟ دونك سي او. دونك غتجي من بعدها التكست. ثم طرافاي هي اللي غتجي في الاخير لان لا لتر ار جايه في الاخير. هنا نتايا خصك تختار دي مو من عندك. دابا انا اختاريت هذا، شاكان ا سون شوا، كل واحد يختار الكلمات اللي بغا. دونك غنمشيو لا برودكسيون دو ليكري. جو ميفالي. Après avoir reçu le message d'Omar. إلا عقلتو في واحد لا برودكسيون درناها ان اوليفيي عمر صيفط الميساج لاوليفيي كيخبروا بانه راه غادي يمشي للمغرب وغادي يدوز تما دي فاكونس اتسيتيرا. دابا هنا اوليفيي غادي يرد عليه. دونك après avoir reçu le message d'Omar، اذا من بعد ما تلقى الميساج من عند عمر، اوليفيي lui envoie. اوليفيي غادي يعاود يرد ليه السون تور بدوره
un message pour le saluer يعني غادي يرد ليه ميساج غادي يحييه et lui souhaiter un bon séjour au Maroc غادي يتمنى ليه واحد الإقامة جيدة في المغرب. Le message est incomplet. Le message ديالنا ما كاملش. C'est à nous de le compléter. Donc la question, à l'aide des mots suivants, je complète le message. إذن عندنا des mots حنايا كيبقى خصنا نملئو هاد لي مو هنايا. داكوغ؟ دونك هادي هي لا كيستيون كيما ملأناهم خلال التعلمات. دابا هنايا كيفاش انا غادي نملأ هاد لي ترو ولا هاد لي فيد بهاد لي مو. دونك غادي نقرا دونك reçu à toute la famille passe j'attends Olivier. دونك هنا شكون هي الكلمه اللي غادي نجي نقرا عاوتاني هادي ta réponse mon bonjour ton ami message bonnes vacances. اذا هنايا شكون هي اللي غادي نسبق؟ دونك عندي اوليفيي. دونك شنو غادي يجي هنايا بطبيعه الحال؟ اذا هنا غادي تجي طون امي. مثلا هنا كتبان بان طون امي. هنا غوسو. شنو هو اللي غوسو؟ سي لو ميساج. اذا هنا غادي تجي ميساج à toute la famille. شنو à toute la famille؟ bonnes vacances. bonnes vacances à toute la famille. passe de mon bonjour يعني دوز ليهم le bonjour. j'attends qu'est-ce que je vais attendre ta réponse. j'attends ta réponse. دونك هنايا غادي نبداو غادي نقولوا ميساج غوسو يعني قال ليه راه الميساج ديالك راه وصل. دونك بون فاكونس ا توت لا فامي. عطلة سعيدة لجميع لا فامي. دونك هنا ما غاديش تقد غادي دونك بون فاكونس ا توت لا فامي. باس دو مون بونجور. إذا ندوز ليهم بونجور ديالي لا فامي. j'attends ta réponse كنتسنى الجواب نتاعك. j'attends ta réponse ton ami صديقك Olivier. ton ami Olivier. Donc on passe à je consolide mes acquis. Je consolide mes acquis, je remets les phrases en ordre et je réécris le texte. إذا غادي نرتبوهم ونعاودو نكتبو لو تكست من جديد، ولكن خلال عملية الترتيب خصنا نقراو ونتمعنو في الجمل مزيان. دونك à partir de 18 ans. إذا انطلاقا من 18 سنة. Elle a travaillé dans un cabinet d'avocat. إذا اشتغلت في واحد الكابيني ديال المحاماة. نجاة بالقاسم est venue au monde dans un petit village du Rif. يعني نجاة بالقاسم يعني خرجت للعالم منين؟ من واحد الفيلاج واحد القرية صغيرة ديال الريف. à 38 ans il devient ministre de l'éducation nationale en France. إذن في عمر 38 سنة أصبحت وزيرة للتربية الوطنية في فرنسا. Il a suivi ses études en France. كملات les études en France. دابا هنايا حنا غادي نمشيو منطقيا. دونك هنا شكون هي لا بروميير فراز؟ بيان سور سي نجاة بالقاسم. علاش؟ لان خصنا بروميير دي شوز نذكروا على من كنتكلموا، لان هنايا كنجيو هنا كنلقاو ايلا. شنو هي ايلا؟ ايلا. اذا حنايا كنتكلموا على ايلا ضمير خصنا يعود على شي حد. اذا بروميير دي شوز خصنا قبل ما نقولوا ايلا خصنا نقولوا على من كنتكلموا. دابا انا كنعطيكم لا ميثود اللي غادي تخليك انك ما تغلطش في الكلاسمون دوطر فراز باش تكري ان اوتر تكست. دونك هادي اوتوماتيكمون هي لا بروميير فراز. دابا هنايا حنا فهمنا علاش هادي الاولى، لان ضروري خصنا نقدموا شكون هي نجاة بالقاسم. ثم عندي ايلا سويفي الاج دو. هنايا عاوتاني ما يمكنش حنا نهضروا على الاج دو 38 طون هي الاولى، ضروري خصنا نهضروا على لاج دو 18 طون عاد نشوفوا 38 طون. اذا شنو قالوا لنا في ابارتير دو 18 طون؟ شنو دارت؟ il a travaillé dans un cabinet d'avocat. وهنايا il a suivi ses études en France. اذا شكون هو اللي سابق؟ واش لو travail ولا لي زيتود؟ دونك هنا كنقولوا لونشينمون خصو لا لوجيك.
دونك بطبيعه الحال ليتود هي الاولى، الانسان كيقرا عاد كيخدم. دونك هذه اوتوماتيكمون غتكون هي لا دوزيام فاز. من بعد الاج دو 18 طون غادي تخدم، دونك هذه غتكون لا تروازيام. ومن بعد غادي تولي وزيره في لاج ديال 38 طون. دونك غادي نكتبوا هذا الشيء. دونك دابا الا بغينا نقراو باش نتاكدوا نشوفوا واش كاينه واحد لا كويرونس، واش كاين واحد التناسق بين لي فراز. Donc, qu'est-ce qu'on va dire? Najat Belkacem est venu au monde dans un petit village du Rif. Il a suivi ses études en France. حيت باها كان سبقها إلى عقلته وتبعاتو، يعني تبعاتو هي صغيرة. أبارتير دو 18 طون مني قرات، ومن بعد يعني أبارتير دو 18 طون يعني بدءا ب 18 سنة. إلى travaillé dans un cabinet d'avocat. À 38 ans, il devient ministre de l'Éducation nationale en France. Donc, on va écrire ici. Donc, on a Najat Belkacem est venu au monde. شنو هي ايفوني او موند؟ يعني كانت هي غير ناسيونال، يعني كانت وطنيه، ولكن بعد ولات عالميه. هذا هو المقصود. الى فوني او موند دون ان بوتي فيلاج، دون ان بوتي فيلاج دو ريف. دونك بوان. La deuxième phrase est là. Il a suivi ses études. إذا تبعات الدراسة نتاعها. Il a suivi ses études en France. Il a suivi ses études en France. Point. ثم عندنا la troisième phrase à partir de 18 ans. Il a travaillé. Il a travaillé dans un cabinet d'avocats. يعني محاماة d'avocats. Dans un cabinet d'avocats. ثم point à 38 ans. À 38 ans في سنة فاش كان العمر ديالها 18 سنة. Elle devient أصبحت مينيستر، دخلت للمجال السياسي. Ministre de l'éducation. Donc هنايا سالا ليا قلم. Donc de l'éducation nationale en France. Donc voilà tout ce qui concerne la consolidation, l'évaluation et la consolidation. Pour communiquer en français, la prochaine fois on va voir l'unité numéro 2.